ہدا مولا، ہدا ہاں چک شے گنگدم۔ کہیرون بنرم بینی بانکا۔ برا نزان، نہیں۔ نزان۔ بلا، بلا۔ سلام دوستان، چہ ہبر؟ جوڑ ئے، زرنگ ئے؟ بزاں قصہ ایں کہ باز من گرکاں بیدگ و عثمان دوری، عثمان دوری ءَ سیگ جدا۔ عثمان اشدا مینگے دکان دبا کارتون مارتون چدا مچ کدا برتا اشتی برم بہا کنونه، باز آتکا وارتگانتی دبی سیگ جدا۔ سلام واجہاں۔ مشمے بلوچ راج ءِ یک مزنیں علتے و مزنیں عیبے کہ مارا وتی زہرشانی ءَ پہ حیوان ءَ، پہ مچ ءَ و پہ چوک چورگاں درشان کنیں۔ اے مزنیں عیبے، مزنیں جنگ و فتنہ۔ پیسری وہداں انچو پہ یک ہری، پہ یک اوشتری، پہ یک پسی ہم چیز بیتگاں، مردم، قوم، کٹم کشگ بیتگاں۔ و پدا حیوانان سرا ہم ظلم کنگ۔ اگہ ہم کسی چشی بیر مگی یا کسی سرپد مبی کہ کار کتہ، خدایی ہستیں۔ و حیوانان سرا ظلم کنگا خو خدایی ہستیں کہ ہر جا و ہر کجا مردما گندیت و یا روچی یا جایی وہدی آ پاسہ و جواب خدای مہربان دا انسانا۔ اگہ دنیا مگیپتی قبری گی، موت وہدی گی۔ و حیوان و حیوانی نزان من چیے کنگاں۔ اگاں تاوانی داتگی، حیوانی بستیں، صاحب گوشتیں، یہ تاوان من داتا و صاحب واہن پسے موظفہ کہ تئی تاواناں پر بکن۔ و یہ کار بہترہ کہ گو وشی گو جوانی، بلے حیوان سرا چو زوراکی کنگ و حیوان دپا دوچگ و کنٹگ جنگ و دار جنگ شی سکیں بدیں کارے، خدا چچیں کاراں بیزار ایں۔ یک صحابی ہبرا حیوان سرا، یعنی ما پیغمبر وہدا گوشی حیوان سرا ہبر کنگ ممنوع ایں۔ صحابی گوشتاتگاں، گوشی یک سرا، یک دگرا دیم پہ دیم ہبر کنگا، اما اپسی یا اشتری، گوشی شما ہبر کنگ ٹیما شان سرا منندے۔ یعنی حیوانان حق چو بازیں۔ و خدا پہ حیوان حقا زیت انسان جوست کن۔ مئے ملک اندمگا گوشی یکی ہستا، یک دو نفر تا ہمراہ اتاں، یکی نمازا، یکی تپنگی گونا، ہری روا، ہری نمازی گوا بچا ہرا مجن۔ چی نجنان، یا لکہ نمازا لگی، آئی ہر جا۔ ہر انچو ویلین، ویلین یا ہر جا۔ گوش ہما مردم خدا ہنچو گے کہ ہما زیت تا زیت خدا حیوان حقی گے۔ یہ چیزیں کہ انسان باید خیال داری بکن۔